لکان و دگہ بازیں تبزانتی کرا کانشسنس و زبان دو جتائیں چیز نہ۔ اگاں آسانیں لبزاں گوں سمجھگ ءِ کوشش کنگ بہ بی، ہما چیز کہ مارا چہ جانورے ءَ جتا کن و انسانے جوڑ کن، یا کہ ہمے چیز ءَ ما شعور، عقل، پکر، میموری، من، تو، اے چیز ءِ نام ءَ دئیں، اے کانشسنس ایں۔ نوں اشانی کرا مئے کہ پنچیں حس استاں، پنچیں سینسز استاں، خاص کر کہ مئے چم استاں، اے معلومات ءَ ڈن ءَ چہ کلیکٹ کناں و مئے کرا کاراں۔ مثال ءِ برا من گندگاں کہ چار دیوال ءَ مکیں گوشت و پوستی چیزے اود ءَ چکرگا ایں، اے منی دماغ ءَ کیت ایں۔ نوں ایشی ءَ پریسیت، ایشی ءَ انٹرپریٹ کن، آ چیز زبان ایں کہ من گوشی گوں اے گوشت پوست چیز کہ ادا چکرگا ایں، اے تئی پت ایں، اے تئی کماش ایں، اے تئی برات ایں، ایشی دیما تو چے کت کنے، چے کت نہ کنے، ایشی گوں چون نزیکیں مڑتگے زہرے۔ اے چاریں دیوال کہ ادا مکیں منی کوٹی، منی کوٹی، منی لوگ تاں، تربت تاں، ادا من چے کت کناں، چے کت نہ کناں، اے منی کوٹی نوعیت چی؟ اے سجیں پیچیدگیاں، اے سجیں چیزاں منا زبان سمجھائینی۔